ترس ادا ٿورو تر ترس ڏي ادا. ادا هيرا. جي ادا هيرا. ادا ظالمن مان هٿيڪا ٿي وياسين ادا. شڪر ٿيو جو تون جان ڇڏائي آئين. جان ڇڏائي ڪونه آيو آهيان، سڀاڻي تائين مهلت ڏني اٿن. جابر کي هٿ ڪري انهن جي حوالي نه ڪيوسين نه ته ٻئي ماريا وينداسين. انهيء کان سٺو هو جو توکي ماري دڦ ڪن ها، ها ته گهٽ ۾ گهٽ ابي مرحيات جي پوئتي مان نشاني ته زنده هجان ها. ادا، تون منهنجو سڄڻ آهين يا دشمن؟ ادا، مان پوري خاندان جو سڄڻ آهيان. ٻڌي، ويچاري ادي ماري وئي. باقي بچيا آهيون تون ۽ مان. جي ماريا وياسين ٻئي ته خانداني بابي جو چٽ. انهيء کان سٺو هو ته تون هڪ مارجي وڃين ها، ٻڌي، پوء اسان جو خاندان ته بچي ها، پوء چي مان پاڻهي خاندان کي وڌايان ها، ها، ٻڌئي؟ ٻڌم، ٻڌم، هاڻي منهنجي به ٻڌ. جيڪڏهن پهرين خاندان جو نسل وڌائڻو اٿئي نه، پوء جابر کي ڳولي هٿ ڪر، جابر کي. جابر کي؟ ڳالهه ٻڌ نه، ٿورا آثار مون کي مليا آهن ته ڪنهن ڪنڊ پاسي آهي، اوڏهين تان کڻي نڪرون. هل پوء جاڏي وڻئي اوڏهين هل بس. ٺيڪ آ، هليا. اتان نه وٺ ابا، اتان نه وٺ، ظالمن هنڌ هنڌ سنڌ سنڌ ڪٽيو آ ڀاء. اتان نه وٺ بس تون هل مان هلان ٿو نه. ها بابا ائين ڪر نه ڀلا. هل. هليا. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.